امس انا اتكلم عن قصة صدام حسين، انه حيا يرزق ولا عايش لا سلطة ولا ملطه. امس في شخص يرد علي بالتعليقات، يقول لي احلم احلم ان صدام حسين عايش. قل لكم هذا ما هوش خبر. صدام حسين عايش، صدام حسين عايش، يضحك عليكم من خلف الستار. صدام حسين عايش يضحك عليكم من خلف الستار. صدام حسين المهيب، القائد الأعلى للقوات المسلحة العراقية. صدام حسين رجل وطني ومشحوط بأيامه كان. شوفوا كيف الآن.